ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين گهوٽڪي مان خبر ڏيندا هلون P P M N A chief Sardar Muhammad Bakhsh Khan Mahar چيو آهي ته وفاقي سرڪار ڀلي هزارين اٽڪلون ڪري پر سينيٽ چيئرمين طور فتح پي ڊي ايم اميدوار جي ئي ٿيندي. اهڙن خيالن جو اظهار هن گهوٽڪي سول اسپتال ۾ ڪووڊ 19 ويڪسين سينٽر جي افتتاح دوران ميڊيا سان ڳالهائيندي ڪيو. سندس چوڻ هو ته وزيراعظم جو ڪو به بکيو نه سمهي پروگرام دراصل ڪو به سکيو نه سمهي پروگرام آهي جنهن ۾ غريبن جي نالي تي وري رڪارڊ ڪرپشن ڪئي ويندي. سندس چوڻ هو ته هن پروگرام شروع ڪرڻ کان بهتر هو ته وزيراعظم عوام سان ڪيل واعدن کي پاڻي ڏئي ها. ٻئي پاسي P P M N A Ghotki civil اسپتال ۾ ڪورونا ويڪسيشن سينٽر جي افتتاح بعد ڪمپيوٽرائيز الٽرا سائونڊ ۽ ڪمپيوٽرائيز ڊينٽل مشين جو افتتاح پڻ ڪيو. ان موقعي تي Jam Abdul Sattar Khan Dharejo, deputy commissioner Ghotki Muhammad Usman Abdullah, assistant commissioner Majid Ali Mako, D H O doctor Abdul Razzaq Manhas, M S doctor Arbab Malik, office superintendent Abdul Qayyum Pathan, Sikandar Ali Lakho, Abdul Majeed Lakho ۽ ٻيا پڻ موجود هئا. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.